مینگو آئس کریم، کیا بات ہے، نال ہی ونیلا۔ اوہ، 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 اوہ۔ کیا سین ہے جی، ماشاءاللہ، کافی اچھا ٹیسٹ۔ گلاب جامن بھی ہے۔ اچھا جی، اتھا کھانا جی ہے تکو جی بریانی، کیا بات ہے جی، آئس کریم، اس تو بعد مٹن قورمہ، سیخ کباب، تکہ بوٹی، پالک چکن، گلاب جامن، کیا بات ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، مائی یوٹیوب فیملی۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ عزت و ایمان، اس میزبان غلام سوال سن ہندوی حاضر جی، اج نویں ویڈیو کنی۔ جی ناظرین، تساں تکی رہے سو بیک سائیڈ پر کشمیر مارکی ہال۔ اس ٹائم جی کشمیر مارکی ہال جیسے بایا سی کہ یوٹیوب فیملی آئی ہوئی ہے، تے اس بعد جنہاں نا اساں کی مہندی نا فنکشن دسیا، برات نا بھی فنکشن دسیا، اٹینڈ وغیرہ کرتی ہے۔ اج ہے جی ولیمہ، اج اپنے بھین بھراواں دساں جی برٹش فیملی نا ولیمہ کیا جانا، پردیسی لوکاں نا ولیمہ کیا جانا۔ اس ٹائم پہنچے جی مارکی نے اندر، گڈی اساں لائی دی پارکنگ۔ تقریباً جیڑا ٹائم دتا اس نے کارڈ نا، او سی 1 سو کنی تے 4 تک، اتنی ٹائمنگ ہونی ہے۔ باقی جیڑا نا اپر بھی تھلے آئی جانا ٹائم، مطلب کہ کوئی بندے نا بکنگ کرانے تو آنے، سیدھا ایگزیکٹ ٹائم ہے نا، پر نہیں، سم ٹائم ہے نا کہ تساں ادھا گھنٹہ اپر ہی کری سکنے ہو، کوئی ایشو نہیں ہے۔ سم ٹائم بندے لیٹ بھی جانے۔ اس میں پتہ ہے اس ٹائم مطلب کشمیر مارکی تے 1:30 نا ٹائم ہے جی، کھانے نی خوشبو آئی رہی ہے، پچھے کھانا بنی رہی ہے، بہت ہی پیاری خوشبو، تے بھوک بھی کافی لگی ہوئی ہے۔ باقی ویڈیو شروع کرنے سے پہلے چینل بنے تے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباؤ تاکہ تساں کی نویں ویڈیو لبنی رہے۔ ویڈیو پسند چ لائک کرنا، کمنٹ کرنا، چینل بنے تے ضرور سبسکرائب کرسو۔ اپنے بھین بھراواں دسنے جی ولیمہ، انشاءاللہ رات ایسی گڈیاں انشاءاللہ سن تے اپنے بھین بھراواں نال شیئر کرنے آں۔ باقی جلنے آں مارکیٹ اندر، جیڑی نویں مارکیٹ بنی سن دسنے آں انشاءاللہ۔ اے دیکھو، گڈی اساں ایک لائی ہے، اس بعد اتھوں جناب اساں انٹری ہوو۔ سوہنی مارکیٹ تیار ہے جی۔ اے دیکھو، ادھر جناب لیڈیز ہے نی، میں نال ہے، ادھر جناب جینٹس نا۔ باقاعدہ سب کچھ تکی سکنے، کیا بات ہے۔ انٹری نے دسنے آں جی۔ اے دیکھو۔ او ہو ہو۔ کیا بات ہے جی۔ اس ٹائم انٹر ہوئی گئے جی۔ ادھر جناب جینٹ بیسن۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، مارکیٹ اندر انٹر ہے جی، اس بعد جناب اے سی لگے، پکھے لگے، ٹھنڈی ہوا آئی رہی ہے۔ اور اس ٹائم کافی اچھا فرنیچر وغیرہ رکھیا، ڈیکوریٹ وغیرہ کرتے ہیں۔ اور اے تکو اپنا کرسیاں، میز، اور اس بعد اے تکو لائٹنگ والی بہت ہی پیاری، اور یہ ڈیکوریٹ اپر کیتا گیا بہت ہی خوبصورت۔ اے تکو اندر کھانا شانا ٹنگسی ہے، تکی سکنے جی، کیا بات ہے جی۔ اے سی لگے ہوئے اور اے سٹیج ہے جی، کیا بات ہے جی۔ ہن جیڑا لیڈیز نے ادھر جا اساں دسنے آں۔ فیملی، مارکیٹ نا ویو چیک کری سکنے ہو جی، اس ٹائم بندے آئی چکے نے اور فرسٹ آف آل تساں تکی ادھر بھی رکشے بھی آئے جی۔ کیا بات ہے جی، ولیمے پر یونیک ولیمہ۔ کوئی مسئلہ نہیں سر، تابعدار۔ جی، اتھا کھانا جی، اے تکو جی بریانی، کیا بات ہے جی، آئس کریم، اس تو بعد مٹن قورمہ، سیخ کباب، تکہ بوٹی، پالک چکن، گلاب جامن، کیا بات ہے جی۔ اے تکو کلیجے پوٹے، چھولیاں دیال۔ اے تکو اس ٹائم جناب کھانا کھائی رہی ہے جی عوام، کھانا کھلی گیا، دعا ہوئی گئی ہے۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر، ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اساں کھاساں جی چاول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، چاول بہت مزے لگی رہے جی۔ تھوڑے چاول تے نال ہی جیہڑا نا سیخ کباب۔ لو سر۔ اتھے اساں آندا جی گوشت تے تھوڑے جے پوٹے۔ کیا بات ہے جی۔ اچھا جی، اتھے جیہڑا نا جی اے تکو جی گلاب جامن۔ او ہو، دو کافی نے۔ تے جیہڑا نا آئس کریم اچھا ہے، آئس کریم جیہڑا نا بانے آں۔ مینگو ہی ہے، اور تے ونیلا آئی کونی۔ تو کٹے ہی پیسی۔ جی؟ ٹھنڈا ہو گیا پانی۔ ٹھیک ہے۔ یہ تو ٹیسٹ آنا چاہیے۔ فیملی کھانے سے بعد میٹھا ضرور ٹرائی کرنا چاہیے۔ اتھے آئی گئی جی مینگو آئس کریم، کیا بات ہے، نال ہی ونیلا۔ اوہ، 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 اوہ۔ کیا سین ہے جی، ماشاءاللہ، کافی اچھا ٹیسٹ۔ گلاب جامن جیہڑا یا۔ یوٹیوبر ہے نا۔ گلاب جامن جیہڑا گرم نا، آئس کریم ٹھنڈی ہے، باقی دوواں مکس کری کھانے ہیں۔ جی میں یوٹیوب فیملی سو ولیمہ تکیا سی، پردیسی لوکاں نا ولیمہ کیا جانا۔ کھانا شانا کھادا، ماشاءاللہ کافی اچھا ٹیسٹ۔ اس ٹائم مارکیٹ نے باہر موجود ہاں جی، ویڈیو کرساں جی اینڈ۔ آئی ہوپ آنی سے ویڈیو کافی پسند آئی سی۔ اگر پسند ہے لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباؤ تاکہ تساں کی نویں ویڈیو لبنی رہے۔ باقی کرنے جی گھراں سفر انشاءاللہ۔ الحمدللہ ولیمہ کافی اچھا آیا ہے اور اللہ تعالیٰ تساں لمبی زندگی دینا، سلامت رکھنا، تساں اپنا قیمتی وقت کڈی ساڑی ویڈیو واچ کرنے۔ ساڑی کافی حوصلہ افزائی ہونی ہے، جیہڑے چینل بنے انہاں نا ویلکم کرنے آں، جیہڑے پرانے انہاں نا بھی تھینک یو، جزاک اللہ، بہت شکریہ۔ تے اس لیے دیو اجازت، اپنی دعائیں رکھے تے اپنا خیال رکھے، ایک نویں ویڈیو ملساں۔ اللہ حافظ۔